ماشاءاللہ۔ اچھا، تساں اتھاؤں دے ہو نا؟ میں اتھاؤں دا ہاں، بالکل۔ ماشاءاللہ۔ تساں ٹینشن نہ گھنو، میں تہاکوں پورا علاقے دا اتھاں پھرویساں، سخی دے جیڑھے وی مقام۔ اے مرشد ہے۔ اے روڈ تے زیارت واسطے لوگ زیادہ اندر آندے نے۔ تے اے شام دا رش زیادہ کیتے والے ٹائم۔ زیادہ ہے۔ جیڑھا لاکھ روپے فائنل کر گھنو۔ ہݨ تو دربار والے پاسے نہیں ویسے۔ چادر اپݨے کڈھ ڳئے۔ دربار میں پڑ گیا۔ لغاری صاحب، سخی دی چلہ گاہ کیݙو ہے؟ اے سر تہاکوں ݙکھیندے سے، چلہ گاہ ہے نال جیڑھی سامݨے دے وچ۔ اچھا، اتھے کئی زمانے ڄال ہوندی ہئی یعنی؟ ڄال ہی ہے پئی اونویں۔ حقی؟ ہاں۔ واہ واہ۔ ٹھیک ہے۔ ݙسو حال چال کیا؟ کافی حد۔ کافی حد ہے، ہمارا جمعرات ہے، پیریں دے دیوار ہے۔ ہم لوگوں کو پیغام میں دے چکے تھے۔ ٹھیک ہے بھیا۔ جی، آنے والے کو تمام کو خوش آمدید۔ حضرت اسامہ دے کہ مولا پنجتن پاک۔ اللہ تمام کو غازی دا بچڑا رنگ لاوی، سخی دے فقیر نوں جھاڑو دار نوں، ایندے در توں مندے کوں کھلے بݨی۔ اے سارے بھرا ٻیٹھے ڈپٹی والے، اللہ ایندے اے دوستو، دربار بات ہوئی ہے، وہ کہہ کے ابھی بھائی آپ کا کرایہ دیں گے، ساتھ چلیے، ٹھیک ہے، میں آپ سے نہیں، او ایہو کرن۔ بنتی ہے۔ منیندا نہیں۔ انڈیا آرام کا، انڈیا دے وچ ہی ہے۔ افغانستان۔ جو غفلت میں، اللہ ان کو بھی مزید ہمت توفیق دے۔ آؤ حاجی صاحب۔ آؤ لغاری صاحب۔ ویلکم آہدے سے سئیں تہاکوں سخی دی دھرتی دے اُتے۔ کمال مہربانی حضور، تہاکوں اساں جی آیاں کوں آہدوں، تساں ساݙے نال ہتھ بڑائی کیتی ہے، ساکوں اپݨے علاقے دی سیر کرویندے پیو، سخی دی زیارت کرویندے پیو۔ لغاری صاحب، اے تہاݙی کمال مہربانی۔ سئیں نیاز مند سے، اڄ اساں ݙوہائیں جوان سخی دے پیریں کنے ڈھاندے پئے سے، اتنے تک نسے اٹھدے، ہاں، ہاں۔ جتنے تک ساکوں کوئی کنارے نہ لاوے۔ یار اساں کیا ہے؟ سخی دے ہݨ اساں ایویں سمجھ مرید ہی ہیسے، اوندے ہمسائے ہیسے، اوندے پیریں کنے پیوں، لیکن ساݙے چینل گرو نہیں پئے کریندے۔ اساں ایہا ڳالھ ہے، چنڳا کم کریندے پیوں۔ اڄ سخی دے پیریں تے میں تے نمی چھڑیندا، جتنے تک میں کنارہ۔ میں ہی ݙیہدا کھڑاں، ہک سخی میکوں ݙسدا وے، میں ہی اوندے پیریں ٻہنداں۔ اساں وݙے سخی دے پیریں پوندے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ بیٹھو۔ کتھوں آئے ہو خیر نال؟ میں رحیم یار خان۔ رحیم یار خان۔ زیارت کیتی وے؟ زیارت کیتی۔ ماشاءاللہ۔ ہاں ٹھرے، میں ڳیا بالکل۔ ہاں ٹھرے جو اللہ دے اولیاء ہن، برگزیدہ لوگ ہن۔ بالکل۔ انہیں اپݨی محنتاں کیتن، کھٹ کیتن۔ میں رحیم یار خان کولوں بڑی چاہت، سک، پیار دے نال میں مرشد دیاں زیارتاں کیتن۔ بھلا اتھاں ایجھا کوئی سڄݨ کائنی جیڑھا میں دلی سکون ملدا پیا تیکوں؟ من ٹھر ڳئے مرشد، من ٹھر ڳئے۔ اچھا، سخی دیاں دیگاں ݙٹھے نہیں جنہاں بغیر بھا دے؟ میں جݨ ہݨ آندا پیا، میں کݙوں مرشد دی زیارت کر ݙکھائی ٻیٹھا، کوئی بندہ اتھاں دا علاقے دا ہووے، تساں اتھاں دے ہو؟ میں تیکوں سخی دیاں دیگاں بغیر بھا دے، چار یار، یا علی، سخی دا کنواں، ولا چلہ گاہ، سخی دیاں ٻیریں، چشمہ، کتھاں ٻیٹھی تیکوں میں سارے گھماواں۔ تساں اتھاں دے ہو نا؟ میں اتھاں دا ہاں، علاقے دا۔ بس، تساں ڄلو، تہاݙی مہربانی۔ پہلے تیکوں ہݨ دیگاں جو ݙکھانا میں نا سخی دا۔ ڄلو، بسم اللہ، ڄلو، میں تہاݙی۔ ماشاءاللہ۔ اچھا، تساں اتھاں دے ہو نا؟ میں اتھاں دا ہاں، بالکل۔ ماشاءاللہ۔ تساں ٹینشن نہ گھنو، میں تہاکوں پورا علاقے دا اتھاں پھرویساں سخی دا جیڑھے وی مقام۔ اے مرشد دا ایہے دیگاں جی۔ ہاں، بغیر بھا دے، بھت نہیں ہوندا ایندا۔ ماشاءاللہ۔ اے اڳلے مہینے ݙو کنے ولا اتھاں توں سݙیسوں بھت دے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کرو، چڑھ ڄلو اتے۔ اتے ڄلݨا پوندے۔ جی ہاں۔ بعد اتھاں زیارتاں کر گھنو آ۔ اتھاں انہاں دے یہ ݙیکھ گھنو آ۔ بعد تالے ماری پئن، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ہݨ کھاوݨ دی کشے کائنی، ہݨ وچ کشے سٹݨی ہے۔ ہݨ تے کائنی پکیاں کھیاں۔ گزاورت نہیں میں۔ بھائی یار، او ڳالھ کوں چھوڑ توں۔ اے تاں ہی جیڑھا بغیر بھا دے پکدن، بھت دا اور دیسی گھیو دے وچ ایکوں بݨایا ویندے۔ پتہ نہیں کتنا ݙیہاڑ اے دیگاں ٹھردین پیاں۔ ماشاءاللہ۔ ولا ایکوں تقسیم کریندن، لیکن کھا آپ۔ کوڑ بندہ نہ مارے، سخی دی جاہ تے۔ ساکوں نہیں ݙیندے، او اگر خلیفے کوئی ݙو چار ݙیہاڑے دیر میں رہ پوندا۔ توں اتھاں ساری زندگی جو رہے نا، اے صرف وݙے بندے کوں بھت ملدے۔ اچھا۔ اتھوں دا جیڑھا ہوندے۔ اے جیویں مقصد ہے کترا او ٻے تھی ڳئے، او ٻے، سمجھے نا پیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ انہاں کوں یا اتھاں او دے جیڑھے اوہے۔ اساں انہیں دیگیں کوں وی ݙیکھ گھدے سے، مرشد دیاں زیارتاں کر گھدے سے، ساݙے تاں ہاں ٹھر ڳن، باقی جیندے نصیب ہوسن او کھوسن۔ بالکل، ہاں، کھاوݨ نصیب دی ڳالھ ہے۔ ہݨ کتھوں دی تہاکوں ٻیا زیارت کرواں؟ بس جیڑھی کہ کولوں دی زیارت ہووے، اساں کوں دی کرا ݙیو۔ چلو، پچھے تلاں ڄلدے سے، چشمہ ݙیہدے سے، ندی ݙیہدے سے۔ بسم اللہ، بسم اللہ۔